چوندو ماري تو مسڪينن کي چانهه ڪيو چٽ جي نٿا پيئن توکي پيئن توکي ته وجهو ڇڏين وٽ وجهو سور مٿي ۾ تون ڏين ٿي اهڙي سٽ تو ڪئين خان کاري ڇڏيا جهوري وجهي جهٽ ڪي قرض ۾ ڪارا ٿي پئجي ويا پٽ هزارين ڦاٿل آهن تنهنجي ڄار ۾ ڄاڻي واڻي ڄٽ توکان اڳ ۾ هن ملڪ ۾ لهندا هئا مکڻ جا مٽ لسي جا لوڪ ۾ هوندا هئا گوگهٽ ڪڏهن ڪونه ٻڌوسون ڪو کير وڪاڻو هٽ اڄ مرچن سان ماني کائي ويٺو ڀاڳيو اتي ڀٽ پو امداڻي چي اڦٽ تو ماري ڇڏيو مسڪينن کي. وري چانهه جواب ٿي ڏئي ته مون ماريو ناهي مسڪينن کي هنن جا افعال اٿئي اهڙا ڪم کان ٻرو رڳو ڪندا پيا جهيڙا ڏسي ڪٽلي چانهه جي اچي ٿيندا ڀيڙا جي نه ملندن ڪا لپ ته ڳاڙيندا پيا ڳوڙها گهر ڪاٺيون ڪونه آڻيندا مايون پٽيو ڇڏين لوڙها ڏهين بجي اٿي ٿا جوٽين جوڙا صالح صفا هنن ڪري ڇڏيا آهن ڇيڙا انهي ۾ ڪهڙو ڏوهه منهنجو تون هڻي پيو هٿوڙا آئون پريت جو پيالو پياري سڀ ڀائر ڪندي آهيان ڀيڙا مون محبت ڀري ماروي تي اچو ٿين ميڙا پوء ڪئين گهوٽ ڇڏي گهوڙا منهنجي چاهت ۾ چريا ٿيا. وري چوندو ته تنهنجي چاهت ۾ چريا ٿي ڪئين گهوٽن ڇڏيا گهر تو نشو ڏئي نينهن جو سڃا ڪيا سر ويهاري ڇڏي ويچارن کي صفا جهلي گهر تو آئي بيماريون پيدا ٿيون غيس ۽ شگر تو اچي ڪيا کير مکڻ لسي ڌؤنري کي چڙهي ويا در نا مرد مرد ٿيا جيڪي مال چاريندا هئا ميهر ڊالٽا ڪيميڪل کي آڻي تو ڪيا وڏا قهر 20 سال جي ڄمار ۾ پيو سڀڪو ڪري ڪلر پوء صالح سران سر تو سڃ ڪئي سنسار ۾ وري چانهه چئي ٿي ته مون سڃ نه ڪئي آهي سنسار ۾ مون تي آمداڻي ڪر اعتبار مون آء محبتون پيدا ٿيون ٿيا قرب قرار هڪ جيڏا هٿ هٿن ۾ ڏيئي وڃ هوٽل ۾ ويهندا هوشيار چوندا ٽيبل واري کي تون چانهيون کڻي اچ چار آئون پنج روپئي ۾ ٿي جان ڇڏايان هڪدم هيڪار آئون تڪڙن کي ٿي ترسايان رکي محبت جي ميار پوء پيو ڍڪ منهنجو سڀڪو ٿئي سوار مون ڏي مون تي ڏي نه ميار آئون راڻي آهيان راڄ جي چوندو تون راڻي نه آهين راڄ جي تون نسورو ئي آهين ناسور وجهو ور بدن ۾ ڪريو ڇڏين چور نشي تنهنجي ۾ ماڻهو ٿي ويا آهن مجبور جيسين نه ٿا پيئن توکي ته چارئي پهر چور چور اوٻاڪن جو ڪڙڪو ۽ مٿو سڄو سور جي نڀاڳي قسمت سان کٽي وڃي ۽ دڪان به هجي دور ته سڄي ڏينهن جو ڪم ڦٽو پر توکي وٺندا ضرور، پوء ڏيئي ويچارن کي والور، صالح صفا ساڙي ڇڏي. وري چانهه چئي ٿي ته مون ويچارن کي والور نه ڏنا آهن، منهنجا انهن تي امداڻي اٿئي احسان، جي گهر قسمت سان ڪو اچي ويندو مهمان ته گهڻو ڪري آئون ڪڪڙ ڪهائينديس ڪان، پياري ڍڪ چانهه جو ڇڏائي ويندس جان، ڳائيندو ويندو ڳوٺ تائين ير منهنجا اهو شان، وڃي ڪندو گهر ڳالهيون مون کي ڏاڍا ڏنائون مان، پهچڻ شرط ير چانهه اچي وئي، پوء کارايائون پان، آئون ڏاڍو تڪڙو هوس مون مس ڇڏائي آ جان، سڀ ڪو پيو چوي ير قسمت سان آيو آهين تون ترسي پيو جوان ڪم سڀني جا خدا ڪندو هو صاحب رب سبحان رات اڄوڪي ترسي پو تون مٺا ٿي مهربان پوء نيٺ اچي چانهه فيصلو ڪيو جيڪا مون تي ٿي مهربان ننڍي وڏي جو مون وٽ ڏاڍو آهي مان سڙي پچي صالح چوي ڏيندي آهيان ديڳڙي ۾ جان اوڀارا ٻڙڪا کائي ٻروچ چوي آئون سڙي ڪندي آهيان شان پوء مون وٽ اٿئي محبت جا مڪان اٺئي پار امداڻي چوي. واه صالح امداڻي واه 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 زبردست صالح.